بلوچی کلاسیکل شاعری ءِ دروشم ءُ تکنیک۔ نبشتہ کار ڈاکٹر غفور شاد۔ بلوچی کلاسیکل شاعری ءِ دور ءُ باریگ ءِ وڑا بلوچی کلاسیکل شاعری ءِ دروشم ءُ تکنیک ہم پکائی ءَ درگیجگ ءُ پولگ نہ بوتگ انت۔ ہچ پولکار اے گپ ءَ شاعری ءِ تکنیک ءُ رہبنداں چہ راست ءُ تچک کنگ ءَ سوبین نہ بوتگ کہ بلوچی کلاسیکل شاعری ءِ اصلیں دروشم کجام انت۔ گیشتر پولکار ءُ کلمکاراں وتی وتی زانت ءُ زانگ ءُ کساس ءُ گمان ءِ ردا بلوچی کلاسیکل شاعری ءِ دروشم ءَ را گوں لبزانک ءِ یک نہ یک شعری تہرے ءَ ہمدپ کتگ ءُ آئی ءِ باروا وتی لیکہ دیما ایر کتگ۔ کسے ءَ کلاسیکل شاعری ءِ دروشم ءَ را آزات لچہ گوشتگ، گڑا دگہ یکے ءَ ایشی ءَ را مصنوعی ءِ وڑیں شعری تہرے ءِ نام داتگ۔ کسے ءَ ایشی ءَ را سلہیں لچہ یے گوشتگ، گڑا یکے ءَ ایشی ءَ را نیریٹیو بیلاڈ ءِ نام داتگ۔ گیشتر پولکار ءُ کلمکار داں مروچی ءَ مانگیشتگ انت کہ اے شاعری ءِ اصل دروشم کجام انت۔ بلوچی کلاسیکل شاعری ءِ دروشم ءِ باروا سید ظہور شاہ ہاشمی وتی کتاب بلوچی زبان و ادب کی تاریخ ایک جائزہ ءِ تہا چوش گوشیت کہ اے لچہ ءِ جتاہیں بنگپ ءُ جتا جتائیں سرحالانی سرا بوگ ءَ چہ ابید اشانی تہا لہتے شری یک وڑین انت۔ پہ درور شعرانی بند پارسنگانی تہا انت ءُ سرجمیں لچہ یکیں وزن ءِ پابند انت۔ دومی ایش کہ سرجمیں لچہانی تہا پیشرد است انت۔ اے لچہ کسان ءُ مزن دوئیں رنگان انت۔ مزنیں لچہانی دراجی 60 بند ءَ بگر داں 200 ءُ نیم بندانی تہا بنت۔ البت یک چیزے بلوچی لچہانی تہا چہ عربی ءَ دگر انت کہ گیشتر لچہانی بنگپ ءِ بدل بوگ ءَ گوں پیشرد مٹ بیت انت۔ اگاں ناں، گڑا گڈسرا داں یکیں پیشرد روان کنت۔ ہمے رنگ ءَ سید ہاشمی وتی ہمے گپ ءَ دیما بران کنت۔ اے لیکہ ءِ منگ ءَ ہچ رنگ ءَ تیار نہ بیت کہ بلوچی کلاسیکل شاعری وتی دروشم ءِ ردا آزاد لچہ انت۔ آ گوشیت، ادا یک مزنیں ردی یے تچک کنگ المی انت، آ ایش انت کہ بلوچی زبان ءُ لبزانک ءُ ہاسکن کوہنیں شاعری ءَ چہ نزانتیں مردماں یک ردیں لیکہ یے وتی پلو ءَ بستگ کہ ایشی ءِ باروا نبیسگ المی انت۔ نزاناں اے مردماں کجام پولکاری ءُ کجام لیکہ ءِ حساب ءَ اے بنکی لیکہ جوڑ کتگ کہ بلوچی زبان ءِ کوہنیں شاعری چٹ ءَ آزاد شاعری یے۔ بزاں ایشی ءِ تہا پیشرد ءِ قید ءُ بند نیست انت۔ حالانکہ اے ہبر آیانی نزانتکاری ءُ ناوانندگی ءِ مستریں دلیل انت۔ واجہ سید ظہور شاہ ہاشمی ءَ وتی کتاب ءِ توکا اے ہبر گیشینتگ کہ بلوچی کلاسیکل شاعری ءِ شعرانی تہا پارسنگ بزاں وزن است انت ءُ اے سنگ سرا چہ پاد ءَ شعر ءِ تہا یکشل ءَ است انت ءُ دومی اے شعرانی تہا پیشرد ہم است انت ءُ برے برے شعرانی تہا اے پیشرد سرحال ءِ ہمراہی ءَ بدل ہم بنت انت، بلے آ وتی کتاب ءِ تہا بلوچی کلاسیکل شاعری ءِ دروشم ءَ را ہچ وڑیں نوک ءُ کوہنیں شعری دروشمانی نام ءَ نہ دنت۔ دومی آ بلوچی کلاسیکل شاعری ءِ دروشم ءَ را آزاد لچہ گوشگ ءُ منگ ءَ ہچ وڑا تیار نہ انت۔ البت آئی ءِ گپ ءَ چہ اے گمان بیت کہ آ بلوچی شعر ءَ گوں عربی ءُ فارسی ءِ شعری تہر مصنوعی ءَ چہ نزیک سرپد بیت۔ بلے بلوچی لبزانک ءِ بازیں پٹ ءُ پولکار ءُ کلمکار اے گپ ءِ منگ ءَ ہچ چک ءُ پد نہ بنت کہ بلوچی کلاسیکل شاعری ءِ دروشم آزات لچہ ئیگ انت۔ اے لیکہ ءِ مستریں منوکانی تہا واجہ عطا شاد چہ درستاں دیماتر انت۔ آ وتی نبشتانکے دانکے پہ آزات شاعری ءِ تہا بلوچی کلاسیکل شاعری ءِ دروشم ءِ باروا وتی لیکہ ءَ چوش دیما کاریت۔ اگاں ما وتی کوہنیں شاعری ءَ بچاراں ءُ بواناں کہ مئے شاعری ءِ اے تہر کہ نام ءَ آزات شاعری انت گوشنت، ہچ نوکیں ءُ درآمدیں چیے نہ انت، بلکیں چہ گال بزاں غزل ءَ زیات گوں بلوچی کوہنیں شاعری ءَ سیادی کنت۔ چوش کہ ما وتی اولی دور ءِ شاعری ءَ بگنداں، اے دور ءِ بنگیج ءَ تاں آسر ءَ پیشرد ءُ زیل، بزاں ردیف ءُ قافیہ نہ انت۔ آ دیمتر ءَ وتی اے ہبر ءَ اے رنگ ءَ برجاہ داریت کہ چہ پہمندگیں زبان زانتاں چوشیں مثال پکار نہ انت، بلے چو منی ءَ گیش دگہ باز است کہ جست بکنت کہ چون آزات شاعری ءَ یک انت۔ مانو منی ارساں مچار، بچکندگ ءِ پلانی شپ نمب انت چہ دیدوکاں زریت۔ اے ساہ کہ چو تلوسیت امیت ءِ وشبوئیں دھن انت زند ءِ زمین ءَ پہ زریت۔ عطا شاد۔ شے مرید ءِ شعرے کہ ہانی ترا شاہ ءِ سر انت، اچ من سرا سریگا چنڈ مکن، مارا پہ نیم چمی مچار، مہر پہ بہا گپت نہ بیت۔ نوں کہ اے شعر ءِ سنگ و تنگ، وزن و بحر گوں سری شعر ءَ یک انت۔ واجہ عطا شاد وتی نبشتانک ءِ تہا بلوچی کلاسیکل شاعری ءَ را آزات شاعری ءِ پدر کنگ ءِ ہاترا وتی جند ءِ شعر مانو منی ارساں مچار ءَ گوں شے مرید ءِ شعر ہانی ترا شاہ ءِ سر انت ءَ ہم درور کنت و اے گیشینگ ءِ جہد ءَ کنت کہ بلوچی کلاسیکل شاعری چہ آزات لچہ ءَ ہچ رنگ ءَ جتائیں چیزے نہ انت۔ اگاں بیتیں گڑا مانو منی ارساں مچار کہ واجہ عطا شاد ءِ آزات لچہ ءِ، آئی ءَ گوں شے مرید ءِ شعر ہانی ترا شاہ ءِ سر انت وزن و بحراں یک لیکیت و بلوچی کلاسیکل شاعری ءِ دروشم ءَ را آزات شاعری لیکیت۔ بلے واجہ اے گپ ءَ شموشیت کہ آزات لچہ ءِ تہا سنگ بزاں بحر ءَ ٹکر ٹکر ءَ بہر کن انت، وہدے کہ بلوچی کلاسیکل شاعری ءِ تہا تیوگیں شعر ءِ تہا سنگ بزاں بحر یک بیت و دومی آزات لچہ چہ رد و پیش رد ءِ جنجالاں سرجم ءَ آجو انت، بلے بلوچی کلاسیکل شعرانی تہا پیش رد گیشتر است انت۔ واجہ عطا شاد ءِ اے لیکہ ءِ یک منوکے واجہ غلام فاروق بلوچ انت۔ آ وتی یک نبشتانکے ءِ تہا آزات شاعری ءِ پلہ مرزی ءَ اے رنگ ءَ کنت و گوشیت کہ اولی دور ءِ شاعری پہ سیاہگ دو پیم ءَ بوتگ، بزاں جنگی و رومانی۔ تکنیکی سنگانی مطابق ءَ آ دور ءِ شاعری ءَ ما آزات شاعری گوشت کنیں، بلے ایشی ءِ رنگ و پیم چہ مروچیگیں آزات شاعری ءَ جتا و ڈولدار انت۔ واجہ غلام فاروق وتی نبشتانک ءِ تہا اے ہبر ءَ دیما کاریت کہ کلاسیکل شاعری ءَ را آزات شاعری گوشیت کہ اے آزات شاعری انت، بلے آ اے گپ ءَ نہ گیشینیت کہ اے شاعری ءَ ما کجام حساب ءَ آزات شاعری گوشت کنیں و کجام رہبندانی ردا اے شاعری آزات شاعری بوت کت کنت۔ بلوچی کلاسیکل شاعری ءِ سرا اولی کار واجہ لانگ ورتھ ڈیمز ئیگ انت کہ آئی ءِ کتاب پاپولر پوئٹری آف بلوچز ءِ تہا بلوچی کلاسیکل شاعری ءِ دروشم بزاں فارم ءِ باروا اے رنگ ءَ نبشتہ انت۔ واجہ ڈیمز وتی کتاب ءِ تہا بلوچی شاعری ءِ ہیئت و دروشم ءَ چہ فارسی شاعری ءِ ہیئت و دروشم ءَ چہ جتاہیں دروشمے لیکیت۔ آ بلوچی کلاسیکل شاعری ءِ رنگ ءَ چہ غزل و رباعی کہ چہ فارسی و عربی شاعری ءَ چہ ایندگہ ہمساہگیں زباناں زرتگ و شاعری کتگ، ہم جتا سرپد بیت۔ آ بلوچی کلاسیکل شاعری ءِ باروا گوشیت کہ آئی ءِ تہا سنگ سرا چہ پادا یک انت و پیش رد برے است و برے نیست۔ آ بلوچی شاعری ءِ تہا پیش رد ءِ کارمرز کنگ ءَ یک حادثاتی چیزے لیکیت۔ اے رنگ ءَ بلوچی زبان ءِ دروشم ءِ بابت ءَ سید ہاشمی و ڈیمز ءِ لیکہ باز جاہ ءَ نزیکی ہم کن انت۔ واجہ ڈیمز وتی ہمے کتاب ءِ تہا دگہ جاگہے بلوچی کلاسیکل شاعری ءِ دروشم ءَ گوں یونانی شاعری نیریٹیو بیلڈ ءِ وڑا پہمیت و اے باروا گوشیت۔ Nevertheless, in form and language, they belong to the same class as the true ballad, and it is not possible always to draw a hard and fast line to demarcation between what is a ballad and what is not. These poems form an important part of what may be called the heroic or epic poetry, equally with the purely narrative ballad and the heroes of the Iliad and other primitive epics must have been derived from original of this description. واجہ ڈیمز وتی گپاں چہ اے پدر کنت کہ اے راستے کہ بلوچی شاعری ءِ دروشم سرجمی ءَ چو بیلڈ ءِ وڑا نہ انت، بلے آ اے ہم گوشیت کہ پہ دروشم ءِ گیشینگ ءِ ہاترا سکیں و گڈی رہبندے ءِ کارمرز کنگ ہم شریں گپے نہ انت۔ آ بلوچی کلاسیکل شاعری ءِ دروشم ءَ را نیریٹیو بیلڈ ءِ نام ءَ دنت۔ اشاں چہ ابید اے شاعری ءِ دروشم ءِ باروا دگہ یک لیکہ پروفیسر عبداللہ جان جمالدینی ئیگ انت کہ آ وتی یک نبشتانکے ءِ تہا بلوچی کوہنیں شاعری ءِ دروشم ءِ بابت ءَ گوشیت کہ بلوچی کلاسیکل شاعری دراجیں شعرانی ڈولا انت۔ اے شعر جنگی واقعہاں بیان کننت و وتی تخلیق کنوکانی ویژن ءِ پیش داروک انت۔ اے دراجیں بیانیہ شعر چو کوستگ ءِ چمگانی آپ ءَ در کپنت و تچان ءَ رونت۔ شعرانی زبان سک روان، شیرکن و الکاپ و راست انت۔ منظر نگاری اشانی وتی کمال ءَ سر بوتگ۔ اشانی ساز و زیملی ڈول قابل رشک انت۔ اے شعر چہ قافیہ و ردیف ءِ پابند ءَ آجو انت۔ بلے سنگ و بحر شعرانی توکا چہ شروع ءَ تاں آخر ءَ یک پیم انت۔ بلوچی ءِ اے بیلڈ بزاں جنگی شعر بے درور انت۔ واجہ پروفیسر عبداللہ جان جمالدینی ءِ لیکہ یک حدے ءَ واجہ ڈیمز ءِ لیکہ ءِ عکس انت۔ ہر دوک بلوچی کلاسیکل شاعری ءَ را بیانیہ بیلڈ، نیریٹیو بیلڈ گوش انت۔ بلے واجہ جمالدینی اے شعراناں قافیہ و ردیف ءِ قید ءَ چہ آجو کنت و ادا آئی ءِ لیکہ گوں واجہ عطا شاد ءِ لیکہ ءَ گوں زیات نزیکی کنت۔ ہمے رنگ ءَ پروفیسر ڈاکٹر عبدالصبور بلوچ وتی کتاب بلوچی کوہنیں شاعری بنگیج و دیمرئی ءِ تہا بلوچی کوہنیں شاعری ءِ تکنیک ءِ باروا تران کنان ءَ گوشیت کہ اے دوئیں عہدانی کہ اشانی ما بلوچی لبزانک ءَ کوہنیں شاعری ءِ نام دیاں، درشان بیانیہ رنگ ءَ انت۔ اے لیکہ پہ بلوچی کلاسیکل شاعری ءِ تکنیک ءِ باروا زیات شرتریں لیکہ انت کہ گیشتر زانتکار و لبزانت اے گپ ءَ تپاک انت کہ بلوچی کلاسیکل شاعری ءِ تکنیک بیانیہ انت۔ بلوچی کلاسیکل شاعری ءِ دروشم ءِ بابت ءَ بازیں دگہ و جتائیں لیکہ ہم دیما اتکگ انت۔ ہمے جتائیں لیکہانی تہا یک لیکہے واجہ مٹھا خان مری ئیگ انت کہ آ وتی یک نبشتانکے ءِ تہا بلوچی کلاسیکل شاعری ءِ دروشم ءِ بابت ءَ وتی ہیالاں چو درشان کنت کہ عہدی شاعری ءِ لاف ءَ ما گندوں کہ شاعراں را خیال ہمکر دوست انت کہ آ بازی ءَ خیال ءِ پیش دارگ ءَ پہ قافیہ و ردیف ءِ پرواہ نہ انت، پچی کہ خیال ءِ مقام قافیہ و ردیف ءَ غالب انت۔ اواں کہ عہدی شاعراں روح ءَ زیان دارگ ءِ ہند ءَ ہمودا کہ ضرورت کپت، قافیہ و ردیف یلہ داتگ۔ ہمرنگیں شاعری ءَ را ماں آزاد شاعری ترقی پسندی ءِ نشان ضرور است انت۔ میر مٹھا خان مری ءِ بلوچی کلاسیکل شاعری ءِ دروشم ءَ را ترقی پسند آزاد شاعری گیشینگ ءَ پہ شاعری ءِ دروشم و ہیئت گوشگ الم ءَ یک نوکیں لیکہ یے و ماں کلاسیکل شاعری ءِ تہا ایشی ءِ رہبندانی گیشینگ ہم مشکل و گران بوت کنت۔ بلوچی کلاسیکل شاعری ءِ دروشم ءِ بابت ءَ یک جتائیں لیکہ واجہ پروفیسر صبا دشتیاری ئیگ انت۔ اے لیکہ ہم وتی جاگہ ءَ یک ارزشتے داریت۔ آ وتی کتاب گلکار و چکنکار ءِ تہا نبشتہ کنت کہ شعر ماں بلوچی ءَ چہ درستاں زیات مشہوریں تہرے۔ اے دراجکشیں پربند بنت۔ دروشم ءِ حساب ءَ اے چہ فارسی و اردو ءِ مثنوی ءِ پیما تیوگیں شعر ءِ سنگ و پارسنگ یک بیت۔ و دومی ایش کہ ایشی ءِ تہا یک داستان و قصوے گوشگ بیت۔ بلے اے سرجمی ءَ مثنوی گوشگ بیت نہ کنت، پرچیا کہ مثنوی ءِ ہر بند ءِ رد و پیش رد جتا جتا بنت۔ بلے شعر ءِ تہا اگاں سے یا چار بند پشت ماں پشت ءَ یکیں رد و پیش ردیگ انت، گڑا چہ اشاں رند سے چار بند پدا دگہ رد و پیش ردے دئیگ بنت۔ واجہ صبا دشتیاری وتی کتاب ءِ تہا بلوچی کلاسیکل شاعری ءِ دروشم ءِ نزیکی ءَ گوں فارسی ءِ مثنوی ءَ کنت و آئی ءِ مثنوی ءِ پرک ءَ ہم تچکی ءَ گیشینیت، بلے واجہ اے آسر ءَ سر نہ بیت کہ اگاں بلوچی شعر ءِ شعری دروشم مثنوی ءِ دروشم نہ انت، گڑا آئی ءِ اصل دروشم چی بوت کت کنت؟ برز ءَ داتگیں زانتکار و قلمکارانی لیکہانی وانگ و تپاسگ ءَ پد مردم اے آسر ءَ سر بوت کت کنت کہ بلوچی کلاسیکل شاعری ءِ دروشم و ہیئت ءِ نزیکی چو گوں آزاد لچہ، سلہیں لچہ، مثنوی ءَ رنگے نہ رنگے ءَ ہست بوت کت کنت۔ و دروشم ءِ حساب ءَ گوں یونانی نیریٹیو بلد ءَ و سلہیں لچہ ءَ گوں زیات ہمدپی ہم کنت۔ بلے چوش ہم بوت کت کنت کہ بلوچی کوہنیں شعر وتی دروشم ءِ جتائی ءِ حساب ءَ وتی یک جتائیں پجارے ہم داشت کت کنت۔ بلوچی کلاسیکل شاعری پٹ و پول و نگد، چاپ سال اگست 2014، شنگکار بلوچستان اکیڈمی، تربت۔ History maker Balochi.